سائين علي احمد مڱڻ صاحب ۽ اسان جو دوست ڀاء ديو خالد حسين ٻٻر صاحب ۽ هن محفل جو مور سائين نثار احمد قريشي صاحب، سائين پنهور صاحب، سائين اسان جو دين محمد صاحب، سڀئي دوست ڀائر ڪنهن جا نالا وٺون، سڀ استاد، ساٿي، دوست انهن سڀني تي منهنجي طرفان دعائون ۽ سلام. اڄ آئون انهن دوستن کي پهرين مبارڪباد ڏيان ٿو جو سندن اسڪول جو اسٽاف وارن دوستن پنهنجي دوست جي هي الوداعي پارٽي ڪئي آهي. هي جيڪو ياد تازي ڪئي اٿن هي تمام سٺو رواج آهي. هي سٺو اصول آهي ته اهي شيون جي دوست ڪندا رهندا ياد ڪندا. اڄ هي رٽائر ٿيو آهي سڀاڻي ٻيا به ٿيندا سڀني لا.